Salam alaikum. Je dois vous dire tout de suite, je préfère être à l'aise quand je fais des vidéos. Donc, si ça gêne certains, je m'en excuse. Vous comprenez, j'essaye d'être le plus naturellement possible. Donc, zouaq, montrer une fausse image de moi-même, c'est pas dans ma nature. Donc, moi, personnellement, je m'en excuse si ça peut gêner certains. Donc, mais ça, c'est ma nature, c'est moi, ça. Ok? Bon. Aujourd'hui, j'ai envie de faire une revue de presse sur ce qui s'est passé cette semaine dans les relations maroco-algériennes. Bon, là, j'ai été obligé d'utiliser la vidéo, une vidéo, pas simplement les photos que je vous montre, parce que YouTube me le reproche. Parce que donc les pages que je vous montre parfois, il y a de la pub, des sites. Les sites font de la pub. Donc automatiquement, elle apparaît sur les vidéos YouTube. Donc je suis obligé d'utiliser cette vidéo, c'est-à-dire moi, apparaître d'abord, et puis je vous montre des pages, des sites internet en faisant en sorte qu'il y ait le moins de publicité possible. Ok. Ce dont je voulais parler. شفت اليوم aujourd'hui j'ai vu un truc vraiment شنو نقول لكم. Vous savez ce que c'est que de voir tout le pays, toute la jeunesse algérienne essayer de fuir le pays, essayer de trouver le moyen de quitter le pays. Je vais vous montrer les photos, peut-être une légère, j'espère que je ne serai pas, enfin comment dire, que les propriétaires de la vidéo n'aviseront pas YouTube, j'espère, parce que moi je vais pas montrer plus de 10 secondes. Voilà. Alors, on y va pour essayer de voir les images que j'ai vues, et en même temps on en discutera. Alors, كيف وريتكم واش ماشي عيب واش ماشي عيب هادشي اللي كتشوفوا واش ماشي عيب هادشي اللي كيبان لكم هنايا واش هاد الحكام الجزائريين ما كيحشموش ها واش ما كيشوفوا ما عارفينش باللي الشباب الجزائري باغي يخوي البلاد ولا هما يقوموا ينوضوا يتحركوا ويديروا اللازم باش يشدوهم في البلاد يعطيهم يسهلوا لهم الامور. واش كيتحسب لكم هاد الشباب اللي غادي بغى يمشي يقرا فرنسا يقرا شد الباك ديالو باغي يمشي يتبع قرايته في فرنسا واش كيتحسب لكم غادي يمشي على قبل باش يقرا؟ راه غادي يمشيو على قبل حيت ما بقاوش باغيين يعيشوا في البلاد ما بقاش باغيين يعيشوا في الجزائر ما بقى فيها ما يطبق ما بقى خرجوا عليها الحكام ديالها. واش كتعرفوا شنو هو مليار 1000 مليار ديال الدراهم تكالت في عهدة بوتفليقة؟ كيف بغيتوا هاد الشباب اش بغيتوا؟ راه الحكام ديالكم ضيعوا وقتهم، عرفتوا كيف ضيعوا وقتهم؟ راه ضيعوا وقتهم مع المغرب، تلهاو مع المغرب ونساو البلاد، نساو الجزائريين. انا راه ماشي ضد الجزائريين، انا كنبين، انا ملي كندير لكم هاد الفيديوهات، ملي كندير هادشي راه كنبين العيب ديال الحكام ديالكم. هادشي خصكم تعرفوا.
انا راه ماشي ضد الشعب، راه انا عارف الشعب المغاربه بغري، انا كنعقل على بكري، انا عشت وكبرت في الجزائر، انا ما كنعرف بحال بحال. ولكن هذوك الحكام ديالكم اللي عندكم هما اللي فرقوا بيناتنا، هما اللي جعلوني انا ندير هاد الفيديوهات نقول لكم ها انتم الحكام ديالكم كيف خلاو البلاد، خلاو البلاد وداو كلشي للخارج. ها انتم toute la jeunesse algérienne cherche à fuir le pays. L'Institut français pris d'assaut par les étudiants. Ça, c'est des sites algériens. Moi, je ne récupère ceci que sur des sites algériens. Toute la jeunesse algérienne cherche à fuir le pays. Et tous les moyens sont bons pour y parvenir. Ils se sont rués au centre culturel français pour les inscriptions au test de connaissance du français, indispensable pour toute inscription dans une université française. Voilà. هانتوما تبارك الله، شوف هاد الشباب هذا اللي دابا ميم شتي، vous savez même si والو، même si certains parmi eux كيمشيو باغيين يمشيو يقراو، ils vont jamais revenir en Algérie. حيت هما اللي صاف عارفين البلاد ما في بوها ما يدار. علاش غادي تما غادي؟ واش عرفتوا عدد الاطباء الجزائريين اللي كاينين في فرنسا؟ Si j'ai peur de me tromper, il y a plus de médecins algériens en France que de médecins français. على حسب العدد اللي كاين. كاع les têtes pensantes, toutes les têtes pensantes algériennes ont fui, soit en Europe, soit au Canada. كلهم. علاش؟ حيت l'Algérie est devenue invivable. Et point, c'est tout. Et je vais vous l'expliquer pourquoi elle est devenue invivable. هانتوما علاش elle est devenue invivable. Ça, c'est un site algérien. C'est un pur site algérien. وهذا لو سيت ضد المغرب. ماشي زعما ماشي تقولوا باللي انا راه كنقلب على لي سيت ماروكان ولا لي سيت اترونجي، كنجبد لكم من عندكم لي سيت ديال من نتوما اللي كتبينوا لينا عيبكم، فهمتي؟ الوغ واش هاد السلطات الجزائريه واش ما عندهمش الكفاءة باش ينوضوا يخدموا صحاب الكوليكت دي زوردور؟ إما قادين شيء. Il faut appel à des sociétés étrangères, comme le fait le Maroc. Le Maroc, il y a même pas, il y a 2 mois, يلا هادي 2 mois ماشي بعيد، حنا عندنا في كازابلانكا هادي شهرين المغرب اوب il a وقف un contrat avec une société française. جاب d'autres sociétés. Pourquoi? Parce que كانوا ما شغلهم ما قايمينش بالواجب ديالهم، كيخلوا ما قايمينش بالواجب. هما اصحاب هذا الشيء ديال حنا اللي عندنا اصحاب الجماعات هما اللي كيعرفوا الشغل. ملي ناضوا شافوا باللي كاين شي زبل ما تهش ولا هذاك الشيء، اوب بروميير افيرتيسمون، دوزيام افيرتيسمون، تروازيام افيرتيسمون، الي ديجاجي. اي فعلا فوالا. الو نتوما واش كتعرفوا؟ اسكو فو سافي؟ جو سي كو لا فوت مشروكه، كذوب على الله حرام فهاد قضيه الزبل. ce n'est pas que les autorités, même les personnes sont responsables, même les Algérois مسؤولين. حيت ملي كتولي ديك لا دونسيتي ديموغرافيك في الاحياء الشعبيه ولا سميتو، لو كونترول ديال هذاك الشعب كيولي امبوسيبل. بالاخص ملي بنادم كيولي يولد بلا قانون، ولد ورمي للزنقه، راه فوالا ها النتيجه هي هذه. ما بقاش التحكم، حتى القوادس، دوك القوادس ديال الواد الحار ما كيبقاوش قادين للشعب ديال المدينه، ما بقاوش قادين، فهمتي؟ كتشوفوا بعض النوبات نهار اللي كيكون شي شتا مجهده، الفيضانات، الوسخ ديال القوادس كيخرج على برا. الور واش كتعرفوا باللي كو لا فيل دالجي لا كابيتال
elle est classée parmi les 10 villes, les 10 villes les plus sales d'Afrique. C'est pas moi qui le dis. Allez consulter Internet et vous allez le trouver. Voilà. Alors, في كيبان الفرق. C'est là où je vous dis que le tourisme, ce n'est pas quelque chose qu'on invente. Le tourisme se crée petit à petit chaque année. فهمتي سائح الا جا عندك وشاف هاد الحاله اش غيجي علاش غيجي عندك علاش غيجي عندك انا بنفسي مسيرو allez voir ma page Facebook, pas ma page, mon compte Facebook, et vous allez voir que de tout le temps comment dire, كنقول لي زوتوريتي ماروكان ها انتم شوفوا هاد الزبل اللي كاين في هاد الحومه هادي كنبين مو جو دينونس quand je vois des poubelles trop chargées ou de la saleté par terre sur ma page Facebook, je le montre quand il y a des trottoirs mal nettoyés et je vois le lendemain, hop, il y a des gens de la commune parce qu'ils ont vu ce que j'écris sur Facebook. Ils viennent nettoyer. Moi, j'ai vu des trottoirs, tout le long des trottoirs. Mon compte Facebook, znaqi kif kano ou kif law. Pourquoi? Parce que je suis intervenu. Voilà, c'est ça. Bon, allez, on passe à... ودروك غادي نوريكم واحد اش غنقول لكم والله الا حشومه وهاد السلطات ما دام دير حيت هي مساهمه واش الشفار الخوان اذا اللي كبر منه خوانين هذوك اللي كبر منه غيديروا شي حاجه غادي يشوفوك انت كيخون حتى هما كيسكتوا كيقول كيف خونا حنا راه تا خليوه يخون حتى هو. الور ودابا هانتوما شوفوا معايا وغادي نوريكم الاثمنه الثمن بشحال لو كو الثمن بشحال طلع ستاد ديال مراكش بشحال طلع ستاد ديال اكادير وشحال مقام ستاد ديال طنجة. هادو ثلاثه نشركوهم ونجمعوا الحساب ديالهم وغادي نشوفوا ستاد واحد في الجيري بشحال طلع. اوكي اوني فا الي ا طولور. الوغ كيف قلت لكم هادو سي 3 terrains de football. Le coût de 3 terrains de football de Tanger طلع 80 مليون ديال الدولار ديال الاورو. مراكش طلع ب 85 مليون ديال الاورو واكادير طلع ب 78.5 ديال مليون دورو ديال دورو بلوتو ماشي دورو. كنعقل على دورو بكري حصراه كنت دورو كنتي كتمشي تشري بيه شي حاجه دابا دورو فين يبان زي ما بقاش عنده وجود كاع دورو. المهم وي بور لي ماروكان المغاربه خصنا نقول لهم شنو اش الهضره اللي قلت شتي ريال هو دورو في الجزائر هو دورو سادير 5 سنتيم. فوالا بكري كان دورو يمكن لك تمشي تشري به الحانوت تشري به الحلوى هو الفانيده طاسيون وماروكان. المهم الو هانتوما قلت لكم المجموع ديال هاد لي 3 تيغان دو فوتبول نقام 243 مليون دورو .5. فهمتي سمعوا ليا. ودابا غادي ندخل الانترنت دروك ندخل الانترنت نوريكم بلي هاد الاثمنه ديال هاد لي تيغان دو فوتبول اللي درت انا راه ماشي كذوب. Je vais vous montrer chaque terrain combien il a coûté. Et c'est pas sur des sites marocains, c'est sur des sites internationaux, sur Wikipédia. المهم le seul stade de Tizi Ouzou a coûté 370 millions d'euros. 3 terrains de foot. Ils ont coûté au Maroc 243 millions de dollars, alors qu'un seul terrain de foot en Algérie, il coûte 370 millions d'euros.
j'étais voir les terrains de foot en France. Je vous assure, les grands terrains de foot en France me touchent 350 millions de dollars. وكتعرفوا la main d'œuvre française le service français والخدمه والمهم كل شيء السلعه فرنسا ما غاديش تقارنوها مع الجزائر فهمتي alors en Algérie un seul terrain il a coûté 370 millions d'euros alors que Marrakech تيران ديال مراكش تيران ديال اكادير والتيران ديال طنجة شركهم كلهم صافي 243 مليون دورو يلا وسير دابا allez-y comprendre pour باش تعرفوا la pourriture qui se trouve au pouvoir en Algérie. Bon, maintenant je vais vous montrer les prix des terrains de foot au Maroc. Alors, on va commencer par le grand stade de Marrakech. Voilà, grand stade de Marrakech que voici, avec deux étages. Hein? Alors que ديال Tizi Ouzou fait un seul étage. Alors, hop, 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 où c'est marqué? Ah, le coût de la construction. 935 millions de dirhams. Ouais. Alors, et là, j'ai parce que le dirham, 1 euro vaut 10. Donc, même, on divise par 10. Ça nous fait 93. Alors que l'euro vaut bien plus que 10. Qui a 11 ونص. Donc, ça nous fait moins de 93 millions de dollars. D'euros. Moins de 80, ça fait peut-être 92 ou la 80 et quelques, autour de 90 millions d'euros. وجاب un terrain de foot, le terrain de foot ديال مراكش عرفتو كي يدير بلا ما غادي نشكروا لكم نقام للمغرب 80 autour de 90 millions d'euros. Alors que le terrain de foot ديال Tizi Ouzou 370 millions. De quoi bâtir 9 fois, attends pas 9, non, 6 terrains. 9 fois 6, 72. Non, faut attendre de voir, il faut que je revoie mes calculs. 5, 4, tout simplement. De quoi bâtir 4 terrains de foot, l'équivalent de Marrakech en Algérie. Voilà. Alors, on va passer à un autre, on va encore, le terrain, voir un autre terrain. On va nettoyer, enlever ça. Attendez voir, hop, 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 hop. Marrakech, c'est passé, on va faire Agadir. Allez. انتم شوفوا معايا. نمشوا على ويكيبيديا. Mais c'est pas Adrar ça. Attendez voir. Ah ouais, Agadir. Alors. Le coût de la construction que vous voyez ici, ça fait 860 millions de dirhams. Vous divisez par 6, parce que normalement ça fait plus que... vous divisez par 10. Normalement, on divise par 11. Parce que maintenant, l'euro vaut presque 11. Alors ça nous fait 83 millions d'euros. Vous voyez? 83 millions d'euros. On va voir autre chose. Un autre terrain. On prend Tanger, voilà. Il s'appelle Stade Ibn Battuta. Voici. Alors, le coût de la construction, c'est 80 millions d'euros. Wesh عباد الله واش عباد الله شنو هاد الشيء واش الحكام ديالكم عميين ولا هما نيت بالعاني بلا سيكسبري mais le problème ce qui est grave encore ce qui est trop grave c'est que بحال الا تقول في الجزائر ما كاينش الجرائد ما كاينش دي بارتي دوبوزيسيون ما كاينش اون سوسيتي سيفيل ما كاينش الناس اللي غادي ينوضوا يتكلموا يقولوا هاد الشيء راه ماشي معقول
Wesh, 370 millions dans un terrain de football. De quoi bâtir 5 terrains au Maroc. Eh ben, parce que si, presque 5 terrains. 4 terrains et bien comme il faut. 4 terrains, ça m'a largement suffisant. Largement, gars. Très bien. احسن من هذول اللي كاينين دابا 4 بون تيران او ماروك يتبناو بهاد لو مونطون اللي نتوما بنيتو به واحد. والمشكل ما كانش اللي ينوض يتكلم، ما كانش اللي يقول. البلاد خواوها، البلاد عراوها. والمشكل انتوما ساكتين، وشي وحدين فيكم ماشي كلكم مقابلين المغرب، وتجيو وهذوك الوحدين اللي مقابلين المغرب ملي حنا كنردوا عليهم كيقولوا لك اش بغيتوا عن الجزائر. راكم نتوما اللي مقابليننا، حنا ما مقابلينكمش. راكم نتوما اللي مده 42 عام ما بغيتوش تقرونا، ما بغيتوش تخلونا ترانكيل. ما كندويش على الجزائر، الشعب الجزائري، كندوي واحد الفئه من الشعب الجزائر اللي تابع الحكام ديالو، اللي كيتحرك وكيتكلم وكيلاجي سور انترنت اللي واخد الافكار ديال الحكام ديالو. حيتاش كتلقى هذاك الشيات، اما والديه، اما خوه، اما باه، اما مو، اما شي حد في العائله ديالو، وتا هو واكل، وهو بنفسه تلقاه واكل. فهمتي؟ Quand je vois des gens qui sont sur Internet et qui m'interpellent, moi personnellement, d'ailleurs, l'occasion est bien tombée. Je vais vous montrer les interpellations qu'on me fait à moi pour que moi, je m'occupe d'eux. En même temps, bon, je vais reprendre tout à l'heure la discussion. Allez, on se revoit. J'ai dit que je reprends. انا هنا اليوم بغيت نقول لشي وحدين، نتكلم مع شي وحدين اللي qui n'arrêtent pas de m'interpeller. Soit ils m'interpellent sur YouTube en écrivant mon pseudo Diaspora Sahraoui, regarde ça, Diaspora Sahraoui, ceci, Diaspora Sahraoui, cela. Et puis je voudrais aussi dire à certains amis marocains qui ne cesse de me poser des questions et qui ne cesse de me demander à essayer de faire des lives. كنطلب منهم بعدا يسمحوا لي si je ne leur réponds pas et que je ne peux pas m'amuser نشتت راسي. خاصكم تعرفوا هاد القضية. أنا راه je me suis fixé un but. أنا شخصيا أنا je n'existe que grâce à l'Algérie. Je vous le dis, franchement. Diaspora sahraoui n'aurait jamais existé. Il n'y aurait jamais eu de diaspora sahraoui marocaine si moi, je n'ai pas été interpellé par un site qui s'appelle Diaspora Sahraoui et qui est algérien. Donc, et surtout en lisant ce qui avait décrit. Le site algérien Diaspora Sahraoui ما خلى لا شعب لا ملك ولا حكام. خصكم تشوفوا هذاك لو سيت وتشوفوه في السنين القديمه، ماشي دابا، في السنين الماضيه، هذه 10 سنين. شوفوا واش كان كيكتب على المغرب وعلى المغاربه، المعايير ديال المغاربه كيسميونا حنا الشلوح ديال الشمال. فهمتيو؟ هذاك سيتي ce n'est pas un site sahraoui, c'était un site fait par le DRS, tout simplement. Et depuis ce jour-là, depuis des années, j'ai juré de clouer le bec à le site. Alhamdoulilah, je suis arrivé à clouer le bec, ما كيكتبوا والو، ما بقاو وقفوا. فهمتي؟ وتقلبوا في انترنت دياسبورا صحراوي، انا اللي كنبان ماشي هو. وحاليا شي وحدين باركين كي مانتربال دياسبورا صحراوي ما مسوقش ليهم، ما عطيهمش وقت. هادي يديروها في راسهم. انا ماشي بحال دوك
لي زوبوزون الجيريان سور انترنت اللي بيناتكم باكين مضاربين دايرين الكيره بيناتكم، ونسيتو المهم، نسيتو الحكام ديالكم اللي كيخليو الشعب، فهمتي. Et en même temps, je profite pour dire aux Marocains de ne pas m'en vouloir. Si parfois ils me posent des questions, qu'est-ce que je pense de telle personne ou de telle personne, je ne peux pas, moi j'ai une famille d'abord, j'ai un travail, et puis je prends de temps en temps quelques شوية الوقت باش ندير هاد لي فيديو، وهاد لي فيديو كنديرهم باسكو انا كنحس راسي مروكي وكنحامي على بلادي. ما يمكنش ليا نوض انايا نرد عليكم في الكلام ديالكم، الكلام نجاوبكم ونقول لكم هادي علاش هادي علاش وهادي، وننسى المهم ديالي علاش انا موجود. ولهذا انا كنطلب منكم ما كتحاولوا essayez de ne pas faire en sorte que انا نتشتت ا droite يا غوش. داكشي علاش ما كتشوفونيش انا ما كنجاوبكمش على الاسئله ديالكم، ما كنردش عليكم بحال باسكو الا بغيت نرد خصني الرد ديال بصح، يعني موا خصني نكتب داكشي معقول ونفكر، كل الهضره راه عندها وزن ديالي، ماشي جو في با رانكونتي نابورت كوا. ولهذا alors maintenant je vais vous montrer les interpellations qui sont faites à Diaspora Sahraoui et auxquelles je n'attache aucune importance. ok. كيف قلت لكم اولا وقبل كل شيء، انا راه ما كنشوفش هاد الفيديوهات وما كندخلش ليهم، كنشوف غير لي تريت سا مسيفي باسكو كنعرف اشنو هو لو نيفو. المهم ها واحد فهمتيو، هذا الفوقاني ميشيل اوسانو. دابا المشكل دابا ce qui me fait rire c'est ces gens-là, c'est que ils ont même honte d'utiliser des noms arabes، حيت كيحشموا حيت هما جزائريين وكيحشموا يستعملوا قدور جلالي عبد القادر فلان هذيك ما يبغوا، الور كيسميو راسو بحال دابا مسمي راسو ميشيل اوسانو. ها واحد مسمي راسو كينغ كوبرا. Michel Osano. D'ailleurs, c'est presque toujours les mêmes, je crois. Hein? Voilà. Michel Osano, King Cobra. Et c'est toujours... Enfin, ça, c'est moi, bien sûr. Ça, c'est pas moi. Didi Sassa, c'est un autre. Michel Osano, King Cobra. Bon, ça, c'est moi, Diaspora Sahraoui. King Cobra, Michel Osano. Ils sont là. ما عندهم شغل وكيتحسب ليهم انا غادي نوض نقابلهم بحال انا ما عندي ما يدار، فهمتي. ها نتوما شتيو فوالا ديدي ساسا هذا تزاد معاهم، فهمتيو. هذا ريني لاكوست. المهم vous avez vu vous-même, c'est pas la peine que je continue. Et là je vais vous montrer l'autre Diaspora Sahraoui sur internet. Alors là vraiment ils me font rire. C'est des malades en fin de compte. Qu'est-ce que vous voulez؟ والله الله يداوي، الله يشافي الحال. واش انا راه ما كان خصكم تعرفوا واحد القضيه. هادوك الناس اللي كيتكلموا عليا بعدا نقولها لهم دابا باش اي بي ساغيت لا. انا راه كنحامي على واحد القضيه وطنيه، وهو دوك الحكام الجزائريين. انا كنقول ماشي الجزائر، الحكام الجزائريين باغيين يقسموا المغرب على جوج، باغي يديروا واحد الدويله طايعه لهم في الصحراء المغربيه. انا هادشي ما عمر ما يتصلت ليا، عمر ما نقبلو. والمغاربه كلهم 36 مليون المغاربه راه عمرهم ما غيقبلوا ولو يموتوا. فهمتوا شنو هو يموتوا؟ ولو نموتوا راه عمر ما يمكنش، ما هادشي مستحيل. وراه هادي دابا صافي 42 زون 42 عام هادشي كاين. ولا بغاو هادوك الحكام ديال الجزائر يقولوا الله يجعل البركه، ما ربحنا والو من المغرب، راه نصالحوا نعاودوا نبداو من جديد ونخدموا ونتحركوا لصالح الشعبين المغربي والجزائري. انا هذا هو المنطلق باش كنمشي. الو نتوما هذوك اللي باركين كتعايروني وكتسميتو قولوا لي علاش بوركوا
كوا فو فولي الثارة؟ اش كتحاميو على بوتفليقة وصحابو، على اللي خلاو البلاد؟ ودابا هادشي اللي خصنا نعرفو دابا. انا ما كنحامي لا على الملك لا حتى حاجه، انا كنحامي على الوطن. فرق. انا كنحامي على الصحراء المغربيه وما نبغيش هذاك قضيه الملك والمغرب وداكشي، راه كله لو تو فورم ان سول. خصكم تعرفوا واحد القضيه. انا جو نو كونسوا با ان ماروك سون روا. mettez-vous ça bien dans la tête. حيت يا parmi vous بعض الجزائريين كيجيو يعلقوا، كيقول لك حنا راه شعوب بحال بحال وكلشي، راه سي لا فوت د الحكام، راه حكامنا هما اللي دايرين لينا هادشي بيناتنا باش نبقاو ديما معادين. اسيدي لا غلط، انا ماشي حكامنا هما اللي دايرين لينا هادشي، حنا الحكام ديالنا ما دايرينش لينا هادشي، حكامكم نتوما اللي دايرين داكشي. حنا عندنا خصكم تفهموا هادي، ديروها في راسكم، وما كاين اللي تجيو عندي تقولوا لي راه الحكام هما اللي دايرين هادشي والشعوب بحال بحال. لا سيدي، يمكن الشعوب بحال بحال، ولكن داك الحكام اللي عند الجزائريين راه ماشي ديالنا وماشي ديال تحت، ما يصلحوا لحتى شي بلاد. ما حنا راضيين بحكامنا وراضيين بملكنا. حنا الملك ديالنا خصكم تعرفوا، الملك نتاعنا راه هو الموحد، الموحد ديال جميع المغاربه. حنا ماشي جنس واحد في المغرب، ما كاينش غير جنس واحد، كاين 100 جنس. وشكون اللي كيوحدهم؟ شكون اللي السيمه ديال هاد ما بين الشلوح، ما بين زيان، ما بين ريافه، ما بين العرب، ما بين اليهود، ما بين راه كلشي هاد الجنوس هادو اللي كاين هنا في المغرب هادو، وصحراوه وزيد كلشي هادو. شكون؟ راه هو الملك، هو اللي كيجمعهم. ما نتوما دابا شغلكم هذاك الشيء، ما تجوش تقولوا لنا لافوت ديال الحكام، ماشي لافوت ديال حكامكم. هاد قضيه الصحراء شكون اللي نوضها النهار الاول؟ 63 قضيه حرب الرمال شكون اللي نوضها النهار الاول؟ جي قولوا لينا الحسن الثاني. لا سيدي سير قراو. اليوم درت واحد لارتيكل في لاباج دياسبورا صحراوي، سيروا تشوفوا شوفوا شكون. بن بالله راه هو، ولكن ربي كلهم عطاهم اللي كيستاهلوا. فهمتي المشكل؟ والصمت ديالكم، الصمت والسكوت ديالكم على ظلم حكام ديالكم. حيت راه خصكم تعرفوا هذا الشيء، راه العقاب الالهي راه كاين. من راى منكم منكر فيغيره. وانتم عمركم ما حاولتوا تغيروا المنكر ديال حكامكم. من الاستقلال ديالكم الى يومنا هذا والحكام ديالكم دايرين المنكر في المغرب. حنا حاولنا باي ما يمكن، ساعدناكم، وقفنا معاكم، درنا اتفاقيه معاكم، راه كاينه مكتوبه، اتفاقيه مكتوبه باللي النهار اللي تستقلوا تذكروا معنا، تجلسوا معنا في الطبله نتذكروا على الحدود. صافي نتوما باش ما تذكروش معنا الحدود. ناض بالله دار لكم هذاك القالب نتوما دغيا تحطوا فيه الي راه المغاربه المروك حقرونا ومدوا هزيتوا السلاح. هادشي هو بحال في 75 عاوتاني شكون اللي قضيه الصحراء من ماشي من 75، من 73 هو تابعنا فيها. من شكون؟ واش حنا تابعينكم على شي صحراء؟ من 73 مو بدينا هو تابعنا على الصحراء، و74 و77 و76 كاع الحرب ناضت ما بين الجيش الوطني الجزائري والمغاربه. وشحال شدينا حنا، شحال المغاربه، شحال من عسكري جزائري شديناها وطلقناها على طريق لاكوا روج والهلال الاحمر. هادشي علاش؟ تجيو تظلمونا تقولوا لنا حنا ما درنا. حنا اسمعوا لي نقول لكم واحد القضيه اون ديرنيير فوا بور توت. بوغ هادوك لي زالجيريان اللي كيجيو كيقول لك راه نتوما ولا حكامكم، الحكام ديال هنا والحكام ديالكم نتوما بحال هما اللي يهملوا الشعوب ديالنا. لا سيدي، حكامكم بوحدهم، حكامنا لا. حنا حكامنا من نهار اللي استقلوا نتوما كنحاولوا نحاميو على راسنا منكم نتوما هما السوسه، لا كاري Sousa, la carie de l'Afrique du Nord. Et c'est au vrai sens du terme. Et quand j'ai dit la dernière fois dans mon titre de la dernière vidéo que j'ai faite, l'Algérie avait à choisir entre être
à être soit le boulet. Le boulet شنو البولي بدا نفهم بعض الجزائريين يمكن ما كيفهموش شنو ان بولي. ان بولي شتي المحابسي ديال بكري دوك المحابسيه ديال بكري كانوا كيديروا لهم السلسله في رجليهم دوك في لي باطو اللي كاينوا في لي باطو في لي عند لي كورسير ولا عند ولا حتى لي بريزون الا كنتو كتفرجوا في داك لي كوليك لي كوليك وداك الشيء كانوا ديما هما ديما اون بريزون كانوا كيديروا لهم واحد السلسله في رجليهم مع اون بول اون ميتال كيجروها باش ما يهربوش ديما تقلهم وسي سا لو بولي هي ديك الكره الحديد بالسلسله مربوطه في الرجل سي سكان ابل ان بولي الوغ j'avais dit que l'Algérie avait à choisir entre être le boulet de l'Afrique du Nord ou bien le moteur de l'Afrique du Nord. Avec tout l'argent qu'elle avait touché, tout le truc, elle pouvait être le moteur de l'Afrique du Nord et faire décoller toute cette partie. Faire décoller le Maroc, faire décoller la Tunisie, faire décoller la Mauritanie, avec la Libye aussi qui était riche et tout. Et on pouvait vraiment, l'équivalent de l'Asie, داكشي اللي وقع في آسيا فهمتي كان يمكن ليه يوقع عندنا هنا في المغرب العربي باردون جو روتير سكو جي دي في شمال افريقيا فهمتي كان يمكن ليه يوقع في شمال افريقيا هادشي كله اللي وقع في اسيا سورتو كيافي مع الله الحمد لله كاين الكفاءات كاين الشباب اللي مشى قرا في الكليات الاجنبيه وكان فهمتي وكانت الماده موجوده عند الجزائريين عند الليبيين وكان يمكن لهم هما وحنايا حتى حنا المغاربين كان يمكن لينا avec ce qu'on avait comme agriculture, comme textile, comme phosphate, comme on pouvait aussi rivaliser et puis continuer à travailler pour l'intérêt des peuples maghrébins et nord-africains. Mais simplement l'Algérie a fait tout à fait le contraire. Et quand j'ai dit tout à l'heure que العقاب الإلهي كاين, ben regardez actuellement l'Algérie, l'état de l'Algérie. Regardez الحالة. Même avec ces milliards de dollars, ces centaines de milliards de dollars, eh ben mon vieux, elle est l'or. Voilà. ودروك pour finir هاد لا فيديو باش ما طوالش بزاف بغيت نتكلم لكم على هاد الحاجة. كتعرفوا بلي الجزائر هذه مدة 42 عام وهي مبرزطانة مصدعانة l'autodétermination du peuple sahraoui alors que tout le monde sait que le problème du Sahara est une création pure et simple de Boumediene زعما لا أقل ولا أكثر. j'ai dit le problème du Sahara. نهار هكا كتعرفوا بلا ما وتكلمت لكم على ديك ليميسيون داك الانترفيو اللي جون دانيال داك الصحفي ديال نوفيل اوبسيرفاتور اللي دار معاه دون لاني 1975 واللي راه شاف الحاله ديال بومديان ملي كنت إلا تريتي دو فويو دو باب الواد باسكو مانون لو سوفونير مو سون revenus. J'avais oublié de bien préciser ce qui a été dit. J'avais même complètement oublié le nom du journaliste. المهم هو في الأول كان قال لهم قالنا l'affaire du ça je vais mettre le Maghreb à feu et à sang وغادي تبقى une épine غتبقى شوكة الحسن الثاني في رجليه. فهمتي علاش من 75 إلى يومنا هذا وباقين تابعينا على قضية لوتوديتيرميناسيون. ولهذا أنا عندي لهم واحد السؤال لهذوك الحكام الجزائريين ولا دوك الشياتة الجزائريين علاش ساكتين هاد الأيامات على المشكل اللي وقع في اسبانيا؟ علاش في اسبانيا ما شجعتوش لا كاتالون اللي حتى هي كتطلب لوتوديتيرميناسيون؟ علاش ما قلتوا والو على ياك نتوما الشامبيون ديال لوتوديتيرميناسيون فيما كان شي بلاد؟ علاش ما قلتوا والو على لي كومون لي زابيل هذوك اللي في العراق لي كورد؟
علاش ما وقفتوش معاهم؟ ياك كتعرفوا لي كورد راه ماشي عرب، سي ان بوبل ابار. Ils sont aussi bien en Turquie, en Irak et en Iran et même en Syrie. جاو في لي فرونتيير، بغاو يكونوا بلاد ديالهم، بغاو يبداو بالعراق. علاش نتوما ما وقفتوش معاهم؟ ياك نتوما كتقولوا فوزات بور لوتوديتيرميناسيون دي بوبل. علاش ما وقفتوش مع هادوك؟ وعلاش ما وقفتوش مع لا كاتالوني اللي حداكم؟ ها هي غا حدانا، مقابله معانا، مقابله معانا ومقابله معاكم. علاش ما وقفتوش معاها؟ علاش؟ باسكو جو كومبرون با انا علاش باغيين هاد الريفيروندوم باغي غير على المغرب. علاش غير المغرب بوحدو؟ علاش؟ بوكوا حنا مالنا؟ حنا ماشي بحالكم، حنا ماشي عرب، ماشي امازيغيين، ماشي مسلمين، ماشي بحال ما عشناش جميع، ما كناش ماكله وحده، ما شركناش الطعام، ما ماتوش مغاربه في الجزائر. انا اللي كنتكلم معكم، شتو؟ انا اللي كنتكلم معكم. عندي الوالده ديالي مدفونه في مرسى الكبير 7 كيلومتر دوغون، في مقبره عين خديجه. سولو. وعندي اختي مدفونه في مقبره سيدي محمد بونفاض في مرسى الكبير. انا اللي كنتكلم معكم. انا امي الي مورت à cause d'un coup de baïonnette. عرفتي لا بايونيت؟ كتعرفوا شنو هي بايونيت؟ مكحله في هذاك السيف هنا في البزوله، واثر عليها حتى ماتت. فهمتيو؟ في الجزائر. عاودت لكم باللي انا با ما كناش كنشوفوه. اون فوا تو لي 15 جور، اون فوا تو لي جور كيطلع علينا ويهرب بحالو. ملي كان كيجي عندنا كان كينعس فوق السطح، حيت كيجيو صحاب لو اس كيقلبوا عليه. كانت عنده اون كارت بلونش فين ما مشى في الجزائر، الفلاقه والافلان كيحترموه. في الفيلاج فين كنا ساكن، انا كنت ساكن انا، يافي دو بيرسون كي افي لو دروا دو بورتي اون ارم، دي زارم، وهو الوالد ديالي. كون جو دي كي افي لو دروا، ماشي بارابور او فرونسي لو دروا، لا بارابور العرب، ما بين المجاهدين اللي كيكافحوا. كان الوالد ديالي او سون سوبيريور اللي كانوا ديما كيتساراو بالسلاح. انا كنت كنمشي في الليل مع الوالد، كان الله يرحمه، كان كيديني en campagne pour voir lui, pour voir sa mère. Je vous assure qu'il était toujours armé, et parfois il avait son arme dans la main quand on traversait des rivières sèches et on passait dans des champs la nuit. On n'y allait que la nuit, pas la journée. Ça pourquoi on l'a fait, merde, pourquoi on l'a fait, pourquoi on a combattu. وهذوك الجزائريين اللي كيقول لك انا جراو عليا 75، والله الا غالطين بالله. الحمد لله حنا جينا هنايا بخيرنا وبكل شيء، وجينا بخير، ومشينا بقينا كنمشيو ونجيو. حنا سون فوني او ماروك افون 1975. فهمتي؟ افيك نوت فريك، مالنا ورزقنا وكل شيء. جينا درنا لي زافير هنايا وبقينا عاد في الجيري. Nous, on a fait des affaires au Maroc avant de s'installer au Maroc. On était en Algérie, on avait des affaires au Maroc. Mettez-vous ça bien dans la tête. أنا ما جا علينا حد، حنا الحمد لله جينا بخيرنا وحنا بخير وعلى خير. أنا ما باش تكونوا ما تكونوش غالطين، فهمتي؟ ما تكونوش غالطين. مي هذيك الروح الوطنية ديالي هي اللي ما غاديش تخليني نسكت، ما غاديش نسمح في هذاك الشيء اللي حنا اللي عطينا للبلاد. عطينا ديك الجزائر كتسمى بحال بلادنا كانت. اون فيزي با لا ديفيرونس اونت المغرب المروك. داك الوقت كان كنقولوا المروك والجزائر، ما كانتش عندنا ديك لا نوسيون ديال هادو مروك هادو جزائري. كنا شعب واحد، سا اكزيستي با سا، فهمتي؟ كنا العدو ديالنا هو النصارى، كنا كنشوفوا العدو هو النصارى. حتى وليتو يا ولاد الحرام يا الكفار ديال الحكام، كندوي على الحكامه، هي الكفار. درتو الفرق ما بيننا من بوم ديال شتي لا كاسور elle a commencé avec Bembla. Et ces salopards, c'est tous des Marocains. ولاد الحرام كلهم مغاربة. الله ينزل عليهم، الله يعطيهم العذاب، الله يعطيهم جهنم. فهمتيو؟ هادشي اللي غنقول. كاع لا هو ولا بنبلا ولا بومديان ولا كاع هادوك اللي تبعوه، الله يعطيهم العذاب والغضب. الغضب راه هو كاين. الغضب راه الجزائر ربي غضب عليها.
واش عمركم شفتوا شي بلاد دارت دي سنتين دو مليار دو دولار ولات بحال والو، بحال عمر ما كان فيها والو، يلا تخلقات. ها هو ها الغضب ربي، فهمتي؟ فوالا. الوغ pour finir je vous dis je vous passe le dernier article. كيف قلت لكم الاخوه. الوغ فوالا هذا الارتيكل الاخر اللي غندوز لكم. الوغ messieurs les Algériens, l'autodétermination pour vous n'est que pour les Sahraouis. Avocat autoproclamé du droit des peuples à l'autodétermination, Alger, tout comme ses marionnettes du Polisario, se drapent dans un silence déconcertant sur le cas de la Catalogne, mise sous tutelle par le gouvernement central espagnol sur fond de vérité indépendantiste. Voilà, j'arrive à dire. Alors, bon, on rentre pour voir l'article, pourquoi pas? On dit. Ah, c'est le msahel. Il y a le mkellakh. Ah oui, j'ai oublié. Avant de quitter, j'ai une surprise pour monsieur le msahel. Vous allez voir, je vais. Bon, là, l'article, vous le voyez, là. Bof. راني قلت داكشي اللي كان خصو يتقال. الجزائر راه ساكتة حاليا، ساكتة على الريفيروندوم ايور، ساكتة عليه، ولكن المغرب عمر ما غتسكت عليه. هادشي اللي ودابا بغيت نوريكم هاد الكادو اللي غادي ندير المسهل. فوالا. الور فوالا هذا هو الكادو اللي غادي ندير المسيو المسهل. à l'intention de monsieur Abdelkader Msahel, ministre algérien de la magouille. Tijari Wafa Bank est devenu le premier groupe bancaire en Afrique du Nord. Vous savez, devant deux banques égyptiennes, c'est Jeune Afrique qui l'écrit, c'est pas un site marocain. فهمتيو؟ هانتوما هذا c'est un cadeau pour le Msahel اللي قال لك سيدي لي بنك ماروكان كيتاجروا في المخدرات، كيبلونشيس لارجون دو لا دروغ. واش يا السي عبد القادر انت مالك مكلخ اصاحبي مالك؟ واش كيتحسب لكم نتوما يا با دي اورغانيزم انترناسيونaux qui contrôlent les banques, qui regardent? Est-ce que vous croyez qu'il n'y a pas le FMI, il n'y a pas la Banque mondiale, il n'y a pas les bureaux les bureaux aux États-Unis qui font des statistiques, qui font des trucs qui واش والله ما كذب عليكم الا بعد الساعات ملي كنبقى نفكر كنقول واش هذوك الحكام اللي كيحكموا في الجزائر واش عندهم شي ثقافه سياسيه، ثقافه اقتصاديه، ثقافه واش والله ما جي با كومبرين هذوك الناس كومون ils sont encore là-bas. كومون علاش الجزائريين ما جراوش عليهم هادشي. والمهم ça c'était le petit cadeau de monsieur Mtaqaf, monsieur le monsieur Abdelkader Msahel. Entre-temps, bon, une revue rapide de tout ce que j'ai partagé aujourd'hui avec vous, voilà. Et là, bon, la question ne se pose pas pour dire les comptes vérités. Bon, on s'en fout de ça. حاجة نسيت ما قلت لكم الجزائريين راه الماء راه غيزيدوا لكم فيها، فهمتي؟ الماء راه غادي تشربوه بلي شير. جي بارطاجي وي يلا ميم با 4 ولا 5 جور قال لك اسيدي الدولار هذاك واحد لو مينيستر قال لهم لو دولار نو فا جامي ديباسي 115. راه هو فات 115 البارح. لو دولار valait plus de 115 pas le dollar, le dirham, le dinar plutôt. Le dinar vaut $1 américain vaut plus de 115 dinars à partir d'hier. Alors qu'un ministre algérien, il y a une semaine, il avait dit que jamais il dépassera. Alors, c'est un très long article à expliquer et à lire et à vous expliquer. Bon, c'est toujours au sujet d'Abdelkader Msahel وربعتو. هنا لا كاتالونيا مجموعين قبل لونيتي. الناس السبنيول راه ما باغيينش يتفرقوا. هادشي اللي خصكم تعرفوا.
المهم ها لو ستاد لو فامو ستاد اللي نقام ب 370 millions d'euros alors que avec 370 millions d'euros au Maroc on aurait fait bien plus que 4 stades de foot. Voilà. Alors, bon, là, oui, ça c'est le matériel. Le Maroc ne cesse ces temps-ci de recevoir du matériel militaire. Alhamdoulilah, les Américains, je vais pas. On achète du matériel. كنحامي على باغي نحامي على راسنا فهمتي. Ah oui, il y a certains amis كانوا طلبوا لي قال لك دير لينا واحد لا فيديو على قبل ذاك لو ساتellite que les Marocains vont en mettre enfin, qui vont mettre dans l'atmosphère. Bon, bon, pour ça, je préfère, vous savez, je préfère réserver une vidéo entière avec le satellite. Et ça sera fait avant qu'il soit largué, avant qu'il soit mis sur orbite. Un petit. Parce que, bon, il y a des orbites, il y a l'orbite géostation, il y a différentes orbites. Moi, je vais bien enfin, mot de commenter, non, bah ça va, je pense être assez apte à vous parler du satellite d'observation qui sera mis en orbite. Pas spécialement pour, comme le prétendent les Algériens, pour espionner, non, parce que d'abord, un satellite, ça vaut de l'argent. On vous a dit autour de 500 millions de dollars, ou d'euros, je crois. 500 millions d'euros, alors que c'est faux. Enfin, c'est pas que c'est faux. Le prix d'Yellow exact, c'est 560 millions. Si, 560 millions d'euros. Si. Le prix affiché sur catalogue. Yellow. Il est composé de deux satellites, hein. C'est pas un seul. Un premier satellite qui sera envoyé le 8 novembre et puis un deuxième satellite qui sera envoyé le printemps prochain, en 2018, début de 2018. Et ces deux satellites qui travaillent en commun. فهمتي l'avantage ديالهم هو واخا ils sont installés à 700 km à 695 km هما في السماء c'est-à-dire presque 5 متر بقات على 700 كيلومتر 700 المهم voilà c'est ça ce que je voulais dire. alors كيمكن ليه يصوروا حتى بعد la photo هو il fait le tour de la Terre. C'est pas un satellite بحال les satellites ديال التلفازة qui sont immobiles. Ils sont pas immobiles en fin de compte. Quand on dit ils sont immobiles, ils sont par exemple quand vous captez Astra, quand vous captez Hotbird ou quand vous captez Télécom ou la Nilsat ou dakshi, vous pensez-vous que ces satellites ils sont fixes, FSMA? Non, ils sont pas fixes. Ils tournent à la même vitesse que la Terre. Keidoro à la même vitesse que la Terre. Ils sont positionnés à 36 000 km, à 36 000 km, avec la position qui s'appelle la ceinture de Clark. C'est le meilleur endroit pour que le satellite puisse tourner à la même vitesse que la Terre. Il est propulsé d'un coup, et vous savez que d'abord, bien sûr, ils ne savent pas comment ça se passe. Que à 36 000 km, il n'y a pas de frottement. Il suffit que vous propulsez un satellite, vous lui donnez une certaine vitesse, et puis cette vitesse, il va la garder tout le temps. Il dort à la même vitesse que la Terre. Parfois, on le freine un petit peu, parfois, on l'accélère un petit peu. Des petits coups de propulseur, de telle sorte que il garde toujours cette vitesse à la même position orbitale. Voilà. Et par contre, pour ce qui est des satellites, des satellites que les Marocains vont, le Maroc va mettre, on va mettre en position, enfin petit, orbitale, qui sera propulsé par une fusée italienne qui s'appelle Vega. Ils seront bien plus bas.
فهمتي تري با كاع فهمتي، وغادي يدوروا على الارض، غادي يصور هنا ويصور لهي ويصور كل بلاصه، وهذيك لا لارجور دو فيسو، لا لارجور دو فيسو ديال التصويره ديالو كدير 800 كيلومتر. الوغ سيغ 800 كيلومتر كيمكن ليه مترو 70 سنتيم يصورها لك، مثلا واحد الحاجه on peut même voir des personnes, vous comprenez, on peut voir des personnes circuler. إلا كانت شي مظاهرة، إلا كان شي واحد يترافيرسي اون فرونتيير، إلا كان شي باطو داخل شي برصة، إلا كان tout est visible. Donc هو داك الشيء ce n'est pas que l'espionnage. Il y a aussi des photos quand il y a des inondations, quand il y a des avalanches, quand il y a des problèmes atmosphériques, quand il y a شي حاجة في شي بلاد واقعة شي عافية مثلا في السماء، في شي غابة ولا هذاك هو المنفعة ديالو. هذاك لي ساتيليت ils sont pas que militaires, ils sont aussi civils. فهمتيني civil. Et puis autre chose, un satellite, quand vous mettez l'orbite un satellite, il faut aussi le rentabiliser. فهمتي حنا المغرب ما غاديش يبقى يشري تصاور على المنطقه الافريقيه وعلى الاراضي ديالو على فرنسا، باسكو كاين واحد لي ساتيليت فرونسي كي سابيل سبوت هما دابا كيصوروا اي بلاصه بغيتيه يصورها لك ويبيع لك تصاور. حنا صافي حنا غادي نولوا نبيعوا تصاور للدول الاخرين اللي بغا يشري من عندنا تصاور نبيعوهم ليه، باسكو سي سا لافونتاج كو جو دي 500 مليون 560 مليون دو دولار il faut les rentabiliser. فهمتي راه لا دوري دو في en fin de compte ما بقيتش غادي ندير فيديو على هذا حيت تقريبا قلت كل شيء. فهمتي il faudra rentabiliser les 560 millions d'euros sur 5 ans. فهمتي راه حيت لا دوري دو في دان ساتيليت دوبسيرفاسيون سي اوتور دو 5 ans. هذا الا طولوها ليه الله اعلم، مي موا اللي كان باش كنعرف وهو 5 سنين غادي. فهمتي هاد لي دو ساتيليت حيت هما جوج، واحد كيخدم وانا فروج وواحد كيخدم كاميرات. فهمتي دونك سكي في كلشي غادي كيبان. الا بنادم كاين اللي يمكن ليه يبان، بنادم الا كان كيمشي ولا قاطع شي واد ولا قاطع شي فرونتيير ولا دونك du côté ça sera bon du côté ديال اول l'immigration clandestine, la contrebande, toutes sortes de contrebande frontalière. Donc les bateaux اللي يجوا يدخلوا اللي كيحرقوا on peut les empêcher. فهمتي قالوا حراقه يوقفوهم، والا كاين شي واحد داخل البلاد على طريق البحر المهم. Et puis autre chose très importante في الدومين سيفيل وهو بون يا سا غادي ينوضوا يصوروا الاراضي، يصوروا هاد البلاصه اش خصها تدور. مثلا بغيتي دير شي اوتوروت بغيتي دوزها ما بين الجبال ما بين سا سيغ سا. فهمتي هذاك غادي يصوروا البلاد ديالك، يصوروا لك من غاديز هذيك الطريق، هاد الطريق لا هنا les moyens les plus faciles pour éviter des montagnes, éviter des rivières, des frontières, enfin des terres, des bonnes terres. C'est ça l'avantage qu'il y a d'avoir comment dire, oh mince, j'oublie le nom, enfin un satellite, voilà. D'avoir un satellite, et comme je dis, ce n'est pas que pour la surveillance. Et puis au Maroc, nous n'avons pas que l'Algérie. زعما اللي كيقولوا لك راه سيرفيونس الاسبيوناج هي لاسبان تا هي. يعني خصنا نحديو اسبانيا، نحديو هذوك les terres occupées par l'Espagne, au nord du Maroc, Ceuta et Melilla, on peut surveiller tous les territoires, enfin, pour surveiller en général, puis le détroit de Gibraltar, on peut... C'est ça sert à ça, un satellite. Ce n'est pas que militaire, c'est aussi civil. Allez les amis, portez-vous bien et bonne journée.